السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ اساں ٹھیک ٹھاک ہیں، دعاواں چاہیے۔ شکر الحمدللہ، ماشاءاللہ تساں ٹھیک ٹھاک ہو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر۔ جی ہاں، اڄ اسیں مزیدار ولاگ بݨاوݨے جاں، بیل آئیکن نہیں دبایا، دبا گھنسن۔ نینو جیڑھے بندے آندے پئن، انشاءاللہ انہیں کوں انٹرٹینمنٹ ویڈیو اور ویڈیو فنی انشاءاللہ مزیدار ملسن۔ اور تساں تاں میں اڳے پچھلے ولاگ وچ آکھیا ہئی بھئی ݙسیسو فنی ویڈیو کیویں آئیاں پئن، زبردست ہن کائنا۔ تے انشاءاللہ تے ہیں اتوار انشاءاللہ نکلدے پئے ہیں سئیں سیفل بھائی تے میں سدھا ملتان والی سائیڈ تے۔ جو اݙے ڄلسوں وزٹ وغیرہ کریسوں ملتان، انشاءاللہ ٹرسوں پھرسوں اتوار دے، کیونکہ ہݨ سکول دیاں چھٹیاں کھل ڳئن، ساکوں اوکوں ٹائم ہک ݙینہہ دی چھٹی ہوسی۔ جی ہاں، انشاءاللہ گھم پھر کے تہاکوں ماحول شول ݙکھیسوں۔ اڄ سیفل بھائی ہوݨی شاید ونڄوں، اگر شاید نہ ڳئے ہوسے تاں تہاݙی ملاقات کرویسوں انہاں نال انشاءاللہ جلد توں جلد۔ انہاں کولوں مزید پچھسوں تہاݙے سامݨے انشاءاللہ۔ تے اڄ شدید گرمی بݨی کھڑی ہے، ݙیہدے پئے وے بدل وغیرہ بݨیا ودے۔ جی ہاں، بدل وغیرہ ہی بݨیا ودے۔ میں ایں ٹائم اپݨے ہیں دے وچ، تلیں دے وچ آیا کھڑاں۔ ݙیہدے پئے ماشاءاللہ تل وغیرہ سارے ݙاڈھے لڳے پئن۔ جی ہاں، الحمدللہ۔ اچھا، ہݨ ٻاہر آئے ٻیٹھے ہیں، شاید مسات نے اُݙے ویندے پئے ہیں۔ تے ہݨ ملدے ہیں، کوئی اوندے دوست وغیرہ ہن۔ تے توڑ پہنچ کے ملدے ہیں ہݨ۔ ٻاہروں ٻیٹھے ہیں، ماشاءاللہ ڈنگر وغیرہ دے ٻدھے ہن۔ سامݨے پھٹے تے ٻیٹھے ہیں، ݙیہدے پئے وے۔ تے اُݙے ڄلدے پئے ہیں، ملدے ہیں انہاں کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال مسات، ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ توں سݨا، تمام تے۔ او لالو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تمام تے۔ او لالو۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا؟ ٹھیک۔ گرمی دا ݙیو حال۔ گرمی تاں ݙاڈھی ہے۔ اچھا۔ جی ہاں۔ تساں سݨاؤ۔ ٹھیک، شکر الحمدللہ۔ خوش ہے؟ خوش۔ او ٹھیک ٹھاک۔ اللہ دا شکر ہے۔ ٻیا شاید مسات؟ الحمدللہ جی۔ اچھا سئیں، ہݨ مارکا ہݨ ڄلدے پئے ہیں سیفل بھائی ہوݨی کولو۔ جی ہاں، توڑ اُݙے ہی ڄلدے ہیں۔ جی ہاں، بھولے حال تے۔ تساں آہدے ہوسو یار، ملا وستی۔ جی ہاں، او ہوں ݙینہہ تہاݙے سامݨے ملے کن ہن، تے ہݨ ولا انہیں کول ڄلدے پئے ہیں۔ جیڑھی اڄ خوشخبری ہوسی، جیویں ہوسی، اگر ملیے تاں تہاکوں ضرور انہیں دا اے وزٹ کرویسوں۔ مطلب انہیں نال ملویسوں، وزٹ نہ آ کے، انشاءاللہ توڑ پہنچ کے تہاکوں ملدے ہیں۔ پہلے تاں ہݨ سیفل بھائی ہوݨی ساݙے کال کیتی نے، آکھے اساں آئے کھڑے ہیں اتھائیں کر گھاہ دے وچ آندے پئن، مزید انہاں کوں ملدے ہیں۔ اتھائیں آ ویندے ہݨ 5 منٹ تک مل ویندے ہیں اتھائیں۔ اے پھٹے تے ٻاہنے ہیں، پھٹا پہ آ ڳئے سئیں، انہیں مل ویندے ہیں سامݨے۔ ماشاءاللہ، اے آ ڳئے میرے بھائی جان ہوݨی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ پہلے اپݨے ویوریں کوں آواز سݨا۔ لب ہائے نازک ان کے، ہزاروں جھڑتے ہیں پھول جن سے، گلاب گلشن میں دیکھے بلبل، یہ دیکھ گلشن گلاب میں۔ لبیک۔ لبیک یا رسول اللہ۔ ٻیا سئیں، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کماندے پئے ہو؟ گرمی دا ݙیو حال۔ ہاں، گرمی کائنی، اڄ مک ڳئی ہے۔ اچھا، گرمی مک ڳئی ہے؟ ہاں۔ اچھا۔ ٹھیک ہو، طبیعت؟ شکر الحمدللہ، ٹھیک ٹھاک ہیں۔ لو، سئیں تیرے پچھوں آندے۔ ٻیا؟ ہݨ گھاہ دو۔ ہاں، ہک نہیں بچی پئی ہے، میں یہ چاہتی ہوں۔ اچھا۔ سمجھا کر۔ میں اُݙے ہی آندا پیا میں تہاݙے۔ کیوں؟ ہاں؟ توں کیوں او سمجھ ڳئے نا تھلے۔ ہاں۔ او ٹھیک ٹھاک۔ میں کہ مزید ڄلدے ہیں، ولا مزید انہیں کولوں سیفل بھائی انہیں کولوں پچھدے ہیں۔ سٹارٹ، سٹارٹ، سٹارٹ۔ ہاں، جوار چاتے ہوئے نا پہ، ایندا سٹائل ݙیکھو تساں، بھائی چھوڑو۔ وستی چوں روانہ تھئے تے ہݨ گھر نکتے ویندے ہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ، ٹھیک ہے بھائی، طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ ماما جی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے؟ میں ٹھیک ہاں، شکر ہے۔ کھاندے پیندے ٹھیک ہی وے؟ ہو۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے، شکر الحمدللہ۔ ادھی شکل لتھی کھڑی ہے۔ گرمیاں نا۔ گرمیاں نا۔ گرمیاں۔ چلو، چلو، کوئی جوس کا زیادہ پیتا کرو۔ آیا کر سویرے میرے نال۔ آؤ سئیں، شاہ جی۔ ٹھیک ہی وے، طبیعت صحت ٹھیک ہے؟ چٹ ہے، چٹ ہے۔ اے چٹ نہیں، ٻیا۔ ہاں۔ ٹھیک ہی وے، طبیعت صحت ٹھیک ہے؟ ہݨ اساں چٹ تھی ڳئے ہیں۔ ہاں، طبیعت بھول۔ ݙے ڳئے نال۔ ٹک ٹاک کرے سارا بھولوں۔ نہ، نہ۔ بھولوں۔ نہ۔ ماشاءاللہ، تہاکوں کیویں پتہ ہے، رات کوں کل اُݙے ڳیا ساں سیفل بھائی ہوݨی کولو، اڄ ماشاءاللہ موسم ہی ساݙے کولو کہیں ویلے ݙینہہ زیادہ نکل آندے، کہیں ویلے بدل وغیرہ بݨ ویندے، ݙیکھو بدل وغیرہ بݨیا ودے۔ جی ہاں، یار وال سال، جی ہاں، ہݨ دھاں تے دھاں ہوں کنگھی وغیرہ کر ݙتی۔ اساں وی جلدی جلدی چلو بھراواں کوں مل گھنوں۔ ماشاءاللہ بدل وغیرہ ݙٹھے بݨے ودے، اللہ تعالیٰ بارش ݙے ݙیوے نا، زبردست ماحول تھی ہک دفعہ ایویں ٹکا کے۔ جی ہاں۔ جئیں جئیں امبلی کھاوݨی جی، بسم اللہ۔ او اے ماما ہݨ سئیں امبیں تے آئے تے وقت ہی آ ویندے نا جنہاں بارے۔ تے اللہ حافظ کرݨ کولوں پہلے میں سئیں یار یہ تھی ڳیا۔ ماشاءاللہ تہاکوں موسم ݙکھیندے ہیں تے موسم دا ݙٹھے وے حالات، جیڑھے پگھرو پاݨی تھیا ٻیٹھا، ݙاڈھی گرمی ہے سئیں۔ حالات تساں میری ݙٹھے ہن، ٻہوں تھی ڳئی ہے، جیڑھی گرمیاں فل تھیاں پن، ݙاڈھیاں گرمیاں۔ ماشاءاللہ تہاکوں ویڈیو چیک کرنا، چھت دے اُتے آ ٻیٹھے ہیں، پوڑیں دے اُتے ٻیٹھے ہیں، چیک کرو تساں۔ ماشاءاللہ ݙے ٻکریاں وغیرہ ٻجھے ہن، جانور وغیرہ۔ تے ایں ٹائم ݙیہدے پئے۔ ماشاءاللہ ایں سائیڈ تے وزٹ چیک کرو، ساول ہے کیا نئیں ݙیہدی پئی۔ ایݙے وی موسم چیک کر گھنو، امبیں سمبیں دے۔ ہݨ تاں امب رہ نئیں ڳئے، امب تاں ختم تھی چکے ہن۔ اچھا، کل تساں آہدے ہو یار سیفل بھائی ہوݨی کوں بھی ڳئے وے، کوئی کم ہئی چا ہئی؟ ہاں، کم ہئی، ڳئے ہاسے۔ او تہاکوں خلاصہ کریندے پئے، مطلب ݙسیندے پئے۔ کم اے ہئی، او ونڄݨا ہئی اساں کل اڄ شام، مطلب ساکوں ݙسیسن سیفل بھائی ہوݨی۔ مزید تہاکوں وی اوندی یا سݨیسوں بھئی چا آہدے پن۔ انہیں آکھیا بھئی اتوار والے ڄلدے پئے ہیں ملتان۔ تے ملتان دی خاطر ڳئے ہاسے بھئی ملتان کرݨ ڄلدے پئے ہیں، مطلب ٹرݨ پھرݨ کیتے ویندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں اڳے میں ݙسائی ہئی، مطلب ٹک ٹاک تے ݙسائی تے مزید میں ݙے کن ݙسائی۔ انشاءاللہ بھئی جلد جلد تہاکوں، جیڑھا بندہ ہے تہاکوں انشاءاللہ ݙکھویسوں بھئی کون ہے۔ ماشاءاللہ وݙے سٹار ہے، نامی گرامی ہے۔ انشاءاللہ او تساں آپ ٻجھ ویسو، تساں کمنٹ وچ اوندا ناں ݙسیسو بھئی کون ہے نامی گرامی۔ تے شاید اتوار آلے ونڄوں، ایں اتوار۔ تے جیڑھے بھائی جان نویں نویں آندے پن، چینل کوں بیل آئیکن ضرور دبائیسن چا۔ اڄ دا سئیں ولاگ ختم کرݨا ہے۔